ماشاءاللہ جی، سفیان جٹ ٹی وی پر تساں تکی رہے ہو، اونٹ لدے نے جناب، وزن مکمل 24 من، آیا گجرات آلا اونٹ ہے جناب، وزن مکمل 24 من۔ بوریاں بننے پے جناب، مٹھو ملوانہ۔ ماشاءاللہ جی، چیک کری سکنے، 24 من وزن ہے، اونٹ آیا گجرات آلا۔ بھائی مہربانی کرو جی، سٹیج نے سامنے کرسیاں جیہڑیاں تھلے نکے بیٹھے ہو، اے مہربانی کرو، تو سٹیج تے بیٹھے ہو وی جناب خالی کرو۔ تے مہربانی کرو جیہڑے شائقین نوجوان ہن میرے، آ جیہڑے کرسیاں مال کے بیٹھے ہو یا بچے، اے پچھے کرے دھیان مارو تے بزرگ کھلتے ہیں جناب، تے تسی بیٹھے ہو۔ میرے جوان جیہڑے مڑے نے، او میلہ پھر کے تکو، تے باقی بزرگاں کی نشستاں دیو۔ اے جیہڑی عزت ہے، سفیدپوشی ہونی ہے، اے چنگے کپڑے پائے یا بیٹھیاں کرسیاں تے نہیں ہوندی۔ مہربانی کرو، جس ویلے تسی بزرگاں کی جگہ دیسو تے پھر خاندان دی پہچان ہونی ہے۔ مہربانی کرو جی، مگر اگلا اونٹ وی شان علی صاحب تے کلساں والے، اپنا اونٹ مگر بالکل ریڈی رکھو۔ ٹائم 2:15 ہو گئے۔ ٹھیک 3:30 بجے اساں 7.25 دیاں مراں لا اونٹ ہر حال وچ بہالنا۔ تے مہربانی کرنی ہے اپنے اپنے رسے۔ اونٹ نے مالک ہن جناب میر داد، وزن مکمل 24 من۔ اونٹ نا ناں آیا گجرات آلا، میر داد صاحب نا اونٹ ہے۔ مہربانی کرو جی، اے بندے تھوڑے پچھے کر، تھوڑے تھوڑے پراں۔ پہلوان عثمان جی، اے بندے جیہڑے سٹیج تے، انہاں کی کوئی نظر کسی کی آنا۔ اے آپ انتظامیہ کمیٹی نے نمائندے ہی سارے۔ اونٹ ہے میر داد صاحب نا جناب، وزن مکمل 24 من، اونٹ آیا گجرات آلا۔ ماشاءاللہ جی، چیک کری سکنے ہو۔ اے بھائی بلال بٹ صاحب دا فون آ رہیا۔ وزن مکمل 24 من۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، اے چیک کری سکنے جی، اونٹ لدیا گیا۔ ماشاءاللہ جی، اے تکی سکنے ہو نا جی، او۔ ماشاءاللہ جی، مولوی شوقین میلہ اونٹ دے ہتھ جو کرو۔ مالکین دی اونٹ جناب میر داد صاحب، رخسار صاحب، چوہان نگر، ضلع گجرات آلیاں دا۔ مالکین دی اونٹ جی، اونٹ دا ناں ہے آیا گجرات آلا۔ وزن لدیا گیا مکمل 24 من۔ انہاں دے بعد لالا جی، ادھر بہی جاؤ۔ سامنے مگر اونٹ بالکل ریڈی رکھو جی۔ مالکین دی اونٹ جناب شان علی صاحب، جناب محترم محمد خان مرحوم۔ ماشاءاللہ جی، پار چھکنے پے نوجوان، چیک کری سکنے ہو۔ وزن مکمل 24 من، اونٹ چاچے میر داد نا جناب، آیا گجرات توں۔ چاچا ارشد جی، 1 منٹ آوے میرے کول۔ بھائی کاشف باللہ جی، اے چاچے ارشد ہوراں کی بھیجے 1 منٹ۔ دو بوریاں 20، 20 کلو نیاں رکھیاں نے اپر جناب، اک تروڑے چ تے اک دوئی تکی اسے جناب بوری چ پئی۔ او 20، 20 کلو نا وزن ہے بقایا جناب، بوریاں 2.5 منیاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، پہار بنی گئے، رسے چھکی رہے جناب، چیک کری رہے جناب، پھر بوریاں کڈسن۔ تے پہلا اونٹ ہے جناب، وزن 24 من، آیا گجرات آلا۔ تے جیہڑے نویں جنے آئے ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، انشاءاللہ ثقافتی ویڈیو اور جی، بڑی مہربانی، بڑی نوازش جی۔ آل نبی اولاد علی بابا جی سید نثار حسین شاہ صاحب مرحوم مغفور، خطہ پٹھوار دے وچ، اونٹھاں دی دنیا دے وچ جانے پہچانے زمیندار اور جناب انہاں دے نور چشم سید وقار حسین شاہ صاحب، کالیاں سیالیاں، تحصیل کلر سیداں، ڈسٹرکٹ راولپنڈی، ہال مقیم برطانیہ، جنہاں دے اونٹ نے خطہ پٹھوار دے وچ 36.5 من وزن چا تے اک تاریخ بنائی۔ جانے یار جناب حاجی شمس اقبال صاحب، اپنے جناب جانے یار دی کامیاب اونٹ تے میں اپنے عزیز نا حوصلے واسطے 10,000 روپیہ حوصلہ افزائی بھیجنے نا، حوصلہ افزائی دا شکریہ، تھینک یو ویری مچ جی۔ فالتو بندے بہہ جاؤ جی، فالتو بندے بہہ جاؤ، تے اٹھے رہ کے جو کرو جی، اللہ حامی ناصر، یا میرے مالکا کار کرم۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ او تروڑا تے ماڑے پیٹا جان چھوڑسو کونا تھانی۔ جی، بڑی مہربانی جی چاچا فضل کریم صاحب المعروف کیری آلے۔ جناب دی تمام ٹیم دا شکریہ۔ ماشاءاللہ جی، دوئی واری اونٹ لدی رہے نے۔ وزن مکمل 24 من، آیا گجرات آلا۔ اور توجہ کرو جی، اور توجہ کرسو جی، فالتو بندے بہہ جاؤ جی، مٹھو بھائی بہہ جاؤ۔ اللہ حامی ناصر، یا میرے مالکا کار کرم، یا میرے مالکا کار کرم۔ اٹھو، اٹھا۔ ماشاءاللہ جی، زوردار تاڑیاں مار چھوڑو مالکانی حوصلہ افزائی واسطے۔